نفرت کریں داغ میں اچھا میڑے بھی دیں داغ میں اچھا جی وقت بھی ہو تیرے تابدار گا اسا تا یارا تیار گا اسا تا یارا تیار گا دھوکے کھا دل کچھ نہیں یار بنایا بہت شکریہ بڑی مہربانی سنگیاں دا دکھ ہس کے سنگیاں دا دکھ اپنا سمجھے ہس کے سینے لایا اکو زبان ساڈی سچے پہچان ساڈی اسی تا یارا دے یارا اسی تا یارا دے یارا
حضرت افضائی نے بیا شکریہ ملک صاحب ایک گزارش کرے ساں کہ حوصلہ افضائی فنکار دے اوپر آ کے پیسے ضائع ہوندے پین تہاڈی بڑی مہربانی دوستاں نو ملک صاحباں نو گزارش کرے ساں کہ فنکار دے کول آ کے حوصلہ افضائی ذرا پیڑے چ تاکہ پیسے ضائع نہ ہون تہاڈی بڑی مہربانی شکریہ ادا کردے ہیں ملک قمر عباس ملک تصور صاحب ملک سکندر اعظم جناب ملک اجاز ایڈوکیٹ صاحب سکندر صاحب جویں تو آیا کھڑا انجے ہونا کے پر پیسے فنکار تے آ کے ہاں تیری زندگی ہوئے سن وہ پچھلا پروگرام ہی نہیں بھولدا اسے حویلی چ ہویا نا ہاں شکریہ ادا کردے ہیں خصوصی احمد پیر سید عمران حسین شاہ بخاری صاحب شیرم والی سرکار جناب دی بڑی مہربانی میرے عزیز میرے شگرد خرم شہزاد خرم نیاز علی نیاز صاحب ہلال پور تو ہاں جی فرمائشی گانا میں چھو دوستو توجہ ٹھیک ہے ساقی میں پیندا رہا اتنی پی کے بھی جیندا رہا میری آبد نماز سمجھے میں ڈھاندا رہا اٹھیندا رہا جیو اللہ دیتا بچی سلامت رہو بھائی امین صاحب صحیح لفظوں تے غور کرنی کوئی بے وفائی کرتا ہے تے اس دی وجہ تو اپنا حالات خراب کر لینا ادا میں چھوڑ دے سا پینی مینو یار آکھ چھوڑے Hola.
صاحب